پیار نے سرعام بدنام کر دیا مجھے، شراب کا غلام کر دیا مجھے، نہ جی رہا ہوں نہ میں مر سکا، ایسا میرا حشر ہے بن گیا کہ پہلے میخانہ تھا، جو دل ہے بن گیا کہ اب تو ساقی کو بھی جام کا حساب نہ رہا۔ درد ہوتا ہے۔ مک ڳیا میرا درد ہی نہیں مک ڳیا گائز۔ السلام علیکم، welcome back to a brand new vlog. امید کریندا سارے خیر خیریت نال ہوسو۔ اڄ ہک ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تو خوش آمدید۔ اور اڄ دی زبردست ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کر کے لائک، سبسکرائب تے شیئر ول سٹارٹ کریندے اڄ دی مزیدار جیہی ویڈیو۔ سب توں پہلے چیک کرو، اڄ آیا وداں ٻکریاں چراوݨ ہک چرواہا بݨ تے۔ تاں اڄ میں اپݨا ݙینہہ گزارݨ والا ہک چرواہا بݨ تے ہنیں ٻکریں دے نال کہ آخر ہک ٻکری کوں چراوݨ والا کم کتنا آسان ہے، کتنا مشکل ہے۔ اڄ ہیں ڳالھ دا اندازہ میکوں وی ولاگ دے وچ تھیسی، میکوں وی تہاکوں وی۔ تاں ایوری تھنگ تہاکوں ݙسیساں کہ آخر ٻکریں کوں سنبھالݨ کتنا مشکل ہے، جس ٹائم او کھلیاں ودیاں ہوون، تے ٻکریں کوں چراوݨ کتنا مشکل ہے، جس ٹائم او ایݙو ایݙو گھاہ تھئے پئے ہوون ہمسائیں دے۔ چیک کرو، کیونکہ ساݙے توں زمین ہے صرف اور صرف میں چراوݨے ہنیں تلیاں تے، درختیں تے یا کسیاں دے وچ۔ ہوں توں بعد کہیں زمین دے وچ، کہیں بندے دے درخت دے وچ، جیویں درخت تے کھڑے ہوئے، ہنیں دے وچ کائنی گھن تے ونڄݨا۔ تاں اے چیزاں بڑیاں مشکل ہوندیاں۔ تاں اڄ ہی اپݨے چیلنج کوں ایکسپٹ کریندے ہوئے فرسٹ آف آل میں ٻکریاں تاں چھوڑیاں، لیکن ہمسائے دی زمین دے وچ شتوت کھندیاں کھڑیاں، لیکن ہمسائے پروں ٻیٹھے۔ خیر، حالی ہمسائے کوئی ڳالھ نہیں کیتی، تاں اس وجہ توں کھڑی کھڑا۔ جس ٹائم او رکیندا پئے کہ برادر، اتھوں چھک ونڄ۔ اساں ول سیکنڈ سائیڈ تے چیک ویسوں، ہوں سائیڈ تے، تاں اتھوں دا تہاکوں ویو ݙکھیسوں کہ آخر اتھاں کیا ہے، گھاہ ہے، کیا ہے۔ تاں ایوری تھنگ تہاکوں ݙکھیسوں، تاں کیڑھی تساں چرواہے والا کم کیتے تاں ضرور کمنٹ کرائے جا۔ باقی چینل کوں ضرور سبسکرائب، شیئر کرو جا۔ باقی میں ولیج دی وائب، حسین حسین ماحول، خوبصورت سکون والی جگہ تہاکوں ہمیشہ ݙکھیندا رہ ویساں تے ہی ولیج کوں خوبصورت طریقے دے نال ریپرزینٹ کریندا رہ ویساں۔ چیک کرو۔ باقی لو you, اللہ۔ توں کیݙے بھڄدا ویندی؟ چلݨا ایݙے۔ اوئے ہیلو۔ سوٹی چاوݨی پوسی میکوں، تساں ایویں نہیں منیندے، تساں کھڑے رہو۔ چلو۔ چلو۔ ہوئے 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 ہوئے، تھکا ماری نامرادا۔ ایسا جن فرسٹ ٹائم تھئی یار۔ پہلے تاں شکر اتھیں کر ہکی جا تے کھڑے رہ ڳئے۔ اے تھوڑا جیہا میں اڳوں پچھوں تے جوان ہکوا سٹی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ گھاہ کتھے یار؟ گھاہ ہمسائے دا کائنی۔ خیر، حالی فی الحال زمیناں ٹوٹل سنیاں پن۔ تاں ٹینشن کائنی جتھاں ودے رہن۔ باقی اے کھا کھڑا، انجوائے کر کھڑا۔ یار، اے میری لیلی کوں نا رک نہیں چھوڑیندی پئی، چیک کرو۔ تاں ہیندا کوئی علاج میکوں ݙساؤ، رک چھٹ ونڄے، because بڑی پریشان تھیندی ہے۔ کم از کم کوئی ہفتہ تھی ڳئی رک کے۔ اڄ سوچیندا کھڑاں کہ ہیکوں گھن تے وینداں ڈاکٹر کنے، لیکن ڈاکٹر کیا کریندن، پیلا رتا پاݨی چا ݙیندن، او آہدن اے پی لو ہفتہ، تاں او ول پیندیاں نہیں، تاں اس وجہ توں ول نظام آؤٹ آف کنٹرول تھی ویندے۔ تاں میں تاں کوئی گھریلو ٹوٹکا ݙسو، چیک کرو، اے ݙوہائیں لیلے چھوٹے ہن جیڑھے، انہیں کوں تھی ڳئے رک۔ I think so کہ تتا کھیر پیندن، جس ٹائم گرمیاں نا، مطلب ٻکریاں ٻاہر کھڑیاں رہندن، دھپ وغیرہ تے یہ وہ، تاں اے سین وی تھی سڳدے۔ باقی میکوں ݙسیسو ضرور کہ آخر ہیں دے رک دی وجہ کیا ہے تے ہیں رک دا حل کیا ہے۔ باقی لیلا کل اللہ کل ویچ آئے ہم، بڑی کمی محسوس تھیندی پئی ہیٹ، because ہوں ویلے چار ہوندیاں ہن، ہݨ مچن ترے۔ تاں خیر، اے ولا ودھسن، ولا ہک دفعہ ویچیسوں۔ باقی خیر، خوبصورت موسم انجوائے کرو، وائب چیک کرو تساں۔ اڄ گرمی کافی پئی کھڑی ہے، کافی حد تک ݙسیندی پئی ہے کہ اڄ میں آئی کھڑی ہاں۔ تاں ݙیکھو ولا اچھا دوپہر دا کیا سین بݨدے، باقی ٻکریاں چرا گھنوں۔ گائز، گائز، چرواہے تہاݙے بھرا کوں چھٹی مل ڳئی ہے، because چراوݨ ٻکریاں آیا، چیلنج گھن تے آیا فل ڈے the, but urgent he کال آئی ہے میکوں کہ تیں سٹی دی طرف آوݨے، کہیں کوں چاوݨے، مطلب کہ اتھاں کرایہ کھڑے ماموں کوں چاوݨے، اتھوں کے کالے چوک توں تاں ڄلدوں ہݨ اُرے سٹی دی طرف، تاں تہاکوں اتھوں دا ماحول ݙکھیندوں۔ جانور اللہ حافظ، انہاں کوں چھوڑ تے نہیں ونڄ سڳدا، انہاں کوں کھڑا تے نہیں ونڄ سڳدا۔ کیا خیال ہے، انہاں کوں ٻدھݨا چاہیدا یا کہیں کوں انہاں دے اتے تعینات کر تے ونڄݨا چاہیدا؟ پر ݙیکھدوں کوئی بندہ ڳولیندوں، اگر کوئی بندہ لبھدے جیڑھا کہ انہاں دے نال کھڑا رہے، I think 5 توں 10 منٹ، 10 منٹ دے اندر ہی اساں سٹی جتی تے ول، because نہ ہی کوئی کم ہے، صرف چاوݨے ول ولݨے۔ تاں ڄلدوں۔ ݙیکھدوں کہ بندہ کھڑے تاں ہنیں کوں ݙسیندوں کہ یار اتھائیں صرف کھڑ تھی، because ٻکریاں چردیاں ودین، چلو 10 منٹ، 20 منٹ مزید چر گھنسن، تاں اس طرح تھوڑا جیہا سین اچھا رہ ویسی، because گھاہ ہن کائنا تاں انہیں کوں تھوڑا جیہا ایویں ہی فل کرݨا پوندے۔ باقی کوئی بندہ ڳولیندوں، اگر او ہوندے اتھاں کہ ٹھیک، نہیں تاں ول انہیں کوں ٻدھیندوں، ول واپس آ تے ول چھوڑیسوں۔ تاں ڄلدوں۔ چرواہا نہیں بݨ سڳیا۔ مرادݨی کتا اوݙے بھونکدا پئے تے تساں گھر دی طرف دھرکیاں ویندے ہو۔ اے ہݨ حال ہن وے سئیں۔ میں کھڑاوݨ دی سوچی، او دھرکدیاں ویندیاں نے گھر۔ ڄلو سئیں ول تہاݙا کائنی کھاوݨ دا موڈ ہی کائنی۔ ڄلو ہݨ ول گھر۔ اساں چرواہے بݨ گھدے۔ آ سئیں، تیکوں وݙا شوق ہا۔ ڄل۔ اے شودی غریب شریف ہے، انہیں ݙو کوں چھکو آندی ہے پئی نال جو بھی میݙے ہمسائے ویندے پئن۔ او، او، او۔ باقی ہک دا علاج ضرور ݙسائے۔ فائنلی ویور پہنچ آئے ہیں شہر دے اندر، لیکن حالی تک بس ہے میں ݙٹھی ہے، میں کہ ہوندی ہے، لیکن او ہوندی نہ آئی، ہوندی بس ہے ٻئی، I think ڈیوو جو وی ہے۔ ویور الفرید بس آ ڳئی، ہیندے وچ ہی ہیں تاں جلدوں چاہندوں۔ فائنلی کو چاہتے والا ہے تیرا گھرا تھا، ہک دفعہ ول welcome back. کیونکہ یار ولاگ اڄ کل میرا تھوڑا جیہا انٹرسٹنگ نہیں بݨدا پیا، مطلب سمپل جیہا ولاگ ہوندے، ڈیلی لائف توں ݙکھیندا، ہلکی پھلکی 10 منٹ دی، 20 منٹ دی، جسٹ او چیزاں میں نہیں کریندا پیا جیڑھا کہ ولاگز وچ کرݨا چاہیدا، ولاگ کوں انٹرسٹنگ بݨاوݨا چاہیدا ہے۔ تاں میرا ہک ولاگر بھرا، السلام علیکم آفتاب بھائی، یار کیݙے ویندا پئیں یار؟ افسوس ہے اساں تیں ہوندے وچ تساں ساݙے نال کھڑدا وی نہیں وی۔ آفتاب بھائی السلام علیکم۔ سر کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ کیا حال ہے سئیں؟ خوش ہو؟ جی۔ اڄ کل نظر نہیں ویندے سر، کوئی میرے خیال دے وچ کوئی لڳدے اتے ہݨ تعلقات تھی ڳئے ہیں۔ نہیں جی، کوئی ڳالھ۔ غریبیں کوں نظردے نہیں وے، جو بھی غریبیں دے ولاگ دے وچ آ ونڄو۔ غریب تھا کہیں نظردے۔ ہیں؟ غریب نا، اساں خود غریب تھیوسے، ولا غریبیں کوں تاں ݙیہدوں۔ جب بھی او وی ساکوں نظرن تے اساں انہیں کوں اپݨے ولاگ دے وچ آنوں۔ یار ولاگ انٹرسٹنگ نہیں تھیندا پیا، ولاگ دے وچ کوئی فن نہیں سے کریندے پئے، ولاگ دے وچ کوئی چیلنجز نہیں سے کریندے پئے، تاں اس ڳالھوں اے چیز میکوں وی محسوس تھیندی پئی ہے۔ تاں انشاءاللہ کجھ ݙینہواریں تک، اڄ یا کل دے ولاگ دے وچ تہاکوں انشاءاللہ ایک چیلنج کر تے ݙکھاوݨے، چیلنج مطلب کہ نیکسٹ ولاگ جیڑھے ہوسن نا، او بڑے مزیدار۔ آفتاب، کل دا ولاگ دا میکوں آئیڈیا ݙسا، کیا آئیڈیا بݨاؤں؟ اپݨی رائے ݙے۔ یار ہر چیز تاں بݨائی ودی، ہݨ کیا ݙیواں؟ مطلب کوئی رائے نویں بھلا ریکریئیٹ چا کریسوں، مسئلہ تھوڑی ہے جیڑھی شے میں بݨائی ودا۔ چل ہک آئیڈیا ݙسا ایسا جیڑھا کہ پش کیتی ونڄے میرے چینل کوں۔ اینجھا تاں کوئی کائنی۔ ہیں؟ اینجھا کوئی کائنی۔ ویسے میں دماغ تے زور ݙے، کوئی سوچ، کوئی 24 آور، 12 آورز دا، کوئی مطلب کہ چیلنج کہیں نال کر گھنو، کوئی مطلب اس طریقے نال کوئی۔ کوئی فنی بݨاؤ چلو کوئی۔ فنی مطلب کس ٹائپ the, او تاں میں پچھدا پیا نا کہ کیا ایسا فن کروں، کیا ایسی ایکٹیویٹی کروں کہ ساݙا ولاگ فنی بݨے۔ تساں کوئی کم کرو، کہیں کنوں کوئی پیسے نہ گھنو، مطلب پر لے کے نہ ونڄو، پھر مال چاہیے یکا۔ کم کروں، کہیں کنوں پیسے نہ گھنوں۔ ہاں، کہیں دا کم کرو، کہیں پیسے نہ گھنو۔ ݙوجھا بندہ بھیج تے، مطلب ہوندی کہیں چیز دی دکان ہووے یا کوئی چیز ہووے، ہوں کنوں سامان گھنو۔ سامان گھنو؟ ہاں، ہوکوں لٹو۔ لٹو ہوکوں، او اے کیڑھا فن ہے؟ ہوندے تے احسان کرو۔ ہوندے تے احسان، مطلب توں آہدا پئیں پہلے، ہݨ میں اگر فرض کیتا میں تیرا ہک کم کیتے۔ ہاں۔ تیرا کم کرݨ توں بعد میں تینوں پیسے نہ گھناں۔ ہاں۔ نہ گھناں۔ ٹھیک ہے۔ بھلا میں تیری اے دکان، ہاں، ہوندے اتے اپݨا ٻیا بندہ بھیجاں۔ ہاں، ڈبل۔ بھیجاں تے ہوں کنوں بھلا مطلب کہ سامان گھناں۔ مطلب کہ اس طریقے دا جیویں میں تیرے اتے احسان کیتے، توں وی میرے اتے احسان کر۔ سامان ݙے تے، میں تیرے اتے احسان کیتے کم کر تے، توں میرے اتے احسان کر مال ݙے تے۔ سمجھ آندی پئی؟ اے سین دے وے۔ ہاں۔ تے جسٹ اے تھوڑا جیہاں انکمفرٹیبل رہسی، لیکن کرݨ دی ضرور کوشش کریسوں، کیونکہ آفتاب صاحب آئیڈیا ݙتے۔ آفتاب صاحب، کوئی ٻیا آئیڈیا؟ ٻیا کوئی کائنی ہے، ڈھیر ہے۔ ہیں؟ ایہو ڈھیر ہے؟ ڈھیر۔ اچھا، آخری جیڑھا میرا بچیا ولاگ او ہݨ توں کر، کیونکہ کافی ݙینہواریں توں میں آہدا وداں۔ اینڈ نہیں کرݨا، مطلب کہ کلہا ونڄ، جسٹ ایݙے۔ ہاں۔ ولیج ݙکھا، خوبصورتی ݙکھا، نواں پویا ہویا چارہ ݙکھا، دیوار بݨی ہوئی ݙکھا، ککر ڈھٹھا پئے اے ݙکھا، مختلف وائبز ݙکھا۔ اس طریقے نال کم از کم کوئی 4 توں 5 منٹ دا ولاگ کریئیٹ کر توں۔ چل اے ڳئے۔ اے جیویں ہݨ اے بندے آندے پئن، ہنیں نال ونڄ تے بات چیت کر۔ اے ڳئے نے کیمرہ پکڑ۔ کیمرہ، بندیاں نال ڳالھ کریسیں، تیرے کلاس فیلو ہن یار۔ اُݙے جنگل اے ولاگ کریسیں۔ اے بندے تاں ویندے پئن کہ جیڑھے اصل ہنیں نال توں کنورسیشن نہیں وی کریندا۔ یار او کم کریندے ودن، مصروف ہن۔ اچھا توں ونڄ، اُݙے ہی ونڄ، جتھاں دل کری۔ کیمرہ بند نہیں کرݨا بالکل، اے اتھائیں آن رہݨے، چل۔ آؤ گائز، تہاکوں اپݨے علاقے دا کم ݙکھاؤں جیڑھا نواں تھئے۔ کافی عرصے مطلب کہ رکیا پیا، کافی خوبصورت سارا ولیج بݨ ڳیا، ماشاءاللہ چیک کرو، نواں چارہ پیا پئے۔ اے اتھائیں پکڑیسیں؟ اے اتھائیں پکڑ، چل۔ چل لے۔ کیا آکھݨا ہے؟ جیڑھا کوئی دل آکھی، اوہو کجھ آکھ۔ چل۔ چوتھے دفعہ میں تینوں ولاگ کریندا پیا، تے کوئی سمجھ نہیں آندی، چل۔ گائز، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، جو اندے الفاظ کڈھ۔ اتھاں۔ گائز، تہاکوں علاقے دا رکیا ہویا کم ولا چالو تھی ڳیا، او تہاکوں ݙکھاؤں اڄ۔ اے تساں جیویں ݙیہدے پئے وے، چارہ پویا پئے نواں۔ ٻہوں زیادہ اتھاں بھرا سٹیے نے، تے ایکوں اچا کیتے نے۔ ٹھیک ہے۔ ہوندے علاوہ اے دیوار چھوٹی تھی ڳئی۔ اے نال آ کھڑ، نال سائیڈ تے ݙے، نال ونڄ تے ݙکھا۔ اے ݙیکھو، اے دیوار پاتی نے۔ ٹھیک ہے۔ بھئی، بے پردگی نہ تھیوے۔ ٹھیک ہے۔ او دیوار دا کم وی جاری تھیندا پئے، مستری لڳے کھڑے ہن۔ جاری کیویں تھیندے؟ او کریندے کھڑے ہن کم۔ ٹھیک ہے۔ اپݨے بھرا نال ساکوں ملوا۔ اے کھڑے۔ ملویسیں کیا نا، ملوں اساں آپ۔ آ ڳیا، ملو۔ توں ݙسا نا، ویوریں کوں ݙسا، ویور اے میݙا بھرا، ایندا ناں فلاں ہے، 31 سال دا ہے۔ تے کہیں پتہ، توں ݙسا چا، تیݙا سوتر ہے۔ میں ݙساواں چا؟ ہاں۔ یار، ایویں ولاگ کریندے، تساں میکوں ݙساؤ۔ میں کافی، جیکوں 4 ݙینہہ پہلے آکھیا ہم، توں آئیڈیا ڳول تے اسے فل ولاگ کر تے ݙیسیں۔ توں میکوں 5 منٹ دا ولاگ نہیں کر تے ݙے سڳدا، فل ولاگ خاک کریسیں؟ ہاں؟ کیا کریسیں توں؟ تیکوں میں کیویں سمجھاواں جو بھئی ولاگ کیویں کریندے؟ اے ہݨ میں الیندا کھڑاں، جیڑھے الفاظ میرے منہ چوں نکلدے پن، میں الیندا کھڑاں، سمجھ آندی پئی؟ اے ہݨ توں آہدا پئیں اسی چارہ پویا وے، اس طریقے نال آکھیا۔ ویور السلام علیکم، اڄ میں تہاکوں ݙکھاوݨ والا اپݨے ولیج دا ایسا کم جیڑھا کہ نواں تھئے، جیڑھا کہ نواں تھئے، مطلب کہ ولیج کوں خوبصورت بݨیندے پن، ولیج دی وائب کوں مطلب انکریز کریندے پن، مطلب کہ جیڑھی او خوبصورتی ہے، اوندی ودھیندے پن۔ چیک کرو، اتھاں اگر کوئی چارہ کائنا، صرف اور صرف ٻنا ہا، لیکن ہݨ ایکوں خوبصورت بݨا ݙتے نے۔ ماشاءاللہ چیک کرو کہ جیڑھا چارہ پا ݙتے نے، نال ہی دیواراں پر ݙکھدیاں پن۔ اس طریقے نال تھوڑا جیہا انٹروڈیوس کرویندے، ریپریزنٹ کرویندے آفتاب صاحب۔ This is not fair. اگر میں نے آپ کو ولاگ کرنے کا کہا ہے تو آپ نے کرنا ہی ہے، سمجھ آ رہی ہے؟ آپ نے یہ نہیں کہنا، میں سر یہ چارہ دکھا رہا ہوں، خاموش، یہ دیوار پو رہی ہے، میں خاموش، یہ میرا بھائی ہے، آ کے آپ دیکھ لو، یہ بھی پھر خاموش۔ اس طرح کا ولاگ کرنا ہے تو پھر جسٹ نہ ہی کریں۔ نہیں، نہ ہی کریں، یہی بہتر ہے۔ تو کیا خیال ہے، آئندہ سے خیال رکھیں گے ان چیزوں کا؟ کوشش کریں گے۔ کوشش کروں گا۔ ہاں۔ ہیں؟ باقی لو you. خیر، آفتاب صاحب سارا ولاگ تھوڑا جیہا انٹرسٹنگ کر لیندے، بٹ خود انٹرسٹنگ ولاگ نہیں کریندا۔ کل ہݨ ولاگ کریسیں؟ ݙیکھسوں، کرݨا تاں کر گھنسوں۔ ݙیکھسیں؟ حالی ݙیکھسیں؟ اے ٹائم کوں ہوسی تاں۔ اچھا، اڄ ولاگ دا اینڈ چا کر اتھیں۔ کیا کراں اینڈ؟ ولاگ دا اینڈ کر، جیویں ولاگ اینڈ کریندے، تیکوں کل پرسوں ݙکھایم نا، سکھایم، جو بھئی اس طریقے نال ولاگ دا اینڈ کریندے، چل۔ ویور، تہاکوں اگر ویڈیو چنڳی لڳی ہووے تاں ویڈیو کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو۔ تے بس۔ بس ختم۔ جیڑھا بیل آئیکن دا بٹن ہوسی، اوکوں دباوݨ نہ بھلائے۔ باقی ویور، اڄ دا چھوٹا جیہا ولاگ، اگر پسند آیا تو ضرور چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کریسو۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ زندگی باوفا تاں باقی فی الحال کیتے ݙیو اجازت۔ اللہ حافظ۔